بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ گوشتگ کہ ریکوڈک ءِ بابت ءَ ہچ چیر نہ انت۔ ریکوڈک ءِ بابت ءَ بلوچستان ءِ مہلوک ءِ جاہگیر سہی ءُ سرپد کنگ بوتگ ءُ جہد کنگ ءَ کہ بلوچستان ءَ ریکوڈک ءِ گیش ءَ چہ گیش شیئر بہ رسیت ءُ صوبہ ءَ ہچ وڑیں تاوان مہ بیت۔ ریکوڈک ءِ بابت ءَ بریفنگ بلوچستان اسمبلی ءَ کنگ بوتگ، ہچ بندیں کوٹی ءَ نہ بوتگ۔ وفاقی کابینہ ءِ نیمگ ءَ اولی قومی سلامتی پالیسی ءِ منظوری، نیشنل سیکورٹی پالیسی سلامتی ڈویژن ءِ نیمگ ءَ پیش کنگ بوتگ۔ مزن وزیر عمران خان ءِ سروکی ءَ بنجاہی کابینہ ءِ دیوان بوتگ۔ دیوان ءَ اولی قومی سلامتی پالیسی ءِ منظوری دئیگ بوتگ۔ قومی سلامتی پالیسی 2022 ءَ داں 26 ءِ واستہ انت ءُ قومی سلامتی پالیسی ءِ درچ ءَ ہمک مردم ءِ تحفظ یقینی جوڑ کنگ بیت۔ گورنر بلوچستان سید ظہور آغا ءَ گوشتگ کہ بلوچستان ءِ یونیورسٹیاں ردوم ءُ ریفارمز ءِ واستہ جہد کنگ بوگ ءَ، یونیورسٹی ءِ قابل استاد وتی ٹیلنٹ ءَ نوکیں نسل ءَ منتقل بکناں ءُ ٹیکنالوجی ءِ نوکیں دور ءَ ہمک پڑ ءَ دیمروئی مشکل نہ انت۔ ہرچی کہ منی دست ءَ بیت، ما تربت ءُ یونیورسٹی ءَ کمک کناں۔ شنگکاری ءِ بنجاہی وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ سیاستدان ءُ آہانی کہول ءِ مردمانی میراث ءُ مڈی درستانی دیم ءَ انت۔ ناظم جوکھیو ءِ کشندہانی رکینگ ءِ جہد کنگ بوگ ءَ انت۔ ناظم جوکھیو ءِ کوش ءِ پٹ ءُ پول ءِ واستہ کمیشن جوڑ کنگ بہ بیت۔ مسلم لیگ نون ءِ صدر ءُ قومی اسمبلی اپوزیشن لیڈر شہباز شریف ءَ گوشتگ کہ منی بجٹ پارلیمنٹ ءِ سرا ارش انت۔ منی بجٹ ءِ آرگ ءَ ملک ءِ جاور گنتر باں۔ اگاں منی بجٹ منظور بوت، گڑا نوکیں قوم ءِ واستہ گران بہائی بدتریں سال بیت۔ سرکار I am F ءِ شرطانی منگ ءِ واستہ پارلیمنٹ ءَ ربڑ اسٹیمپ جوڑ کنگ لوٹیت۔ سرکار ملک ءَ I am F ءِ ڈبہ ءَ بند مہ کنت۔ محکمہ فوڈ بلوچستان ءِ سرکاری گندم ءِ گونیانی کروڑ ءَ کلدار ءِ کرپشن ءِ فیصلہ دئیگ بوتگ۔ احتساب آمید گس ءَ پی آر سی انچارج حب لسبیلہ 5 سال قید ءِ سزا ءُ 10 کروڑ 52 لکھ کلدار ءِ ڈنڈ جتگ، ملزم دزگیر کتگ ءُ بندی جاہ ءَ دیم داتگ۔ احتساب آمید گس ءِ ردا ملزم قومی ہزانگ ءَ کروڑ ءَ کلدار ءِ تاوان داتگ ءُ آئی ءِ سرا جرم ثابت بوتگ۔ صنعت ءُ پیداوار ءِ بنجاہی وزیر خسرو بختیار ءَ گوشتگ کہ سرکار ءَ ملک ءِ راجدپتر ءَ اولی رند ءَ کسان دوست پالیسی جوڑ کتگ۔ میان استمانی منڈی ءَ کھاد ءِ تنگی ءَ ابید پاکستان ءَ یوریا کھاد ءِ پجارینگ یقینی جوڑ کنگ بوتگ۔ یوریا کھاد ءِ پیداوار داں 31 دسمبر ءَ 16 لکھ گونی داں سر بیت۔ بنجاہی سرکار ءَ گوں صوبائی سرکارانی ہمراہی ءَ یوریا مانیٹرنگ سسٹم جوڑ کتگ۔ ینگ ڈاکٹرانی ہلاف ءَ سول لائن تھانہ ءَ درج کتگیں ایف I R واتر زورگ بوتگ، نوٹیفکیشن شنگ کنگ بوتگ۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءِ کڈنی ءَ پد ینگ ڈاکٹرانی ہلاف ءَ ایف I R ہلاس کنگ بوتگ۔ 19 ینگ ڈاکٹرز ءُ پیرامیڈکس اسٹاف ءِ ہلاف ءَ سرکاری کار ءَ دستمانجنی ءِ ہلاف ءَ مقدمہ درج کنگ بوتگ۔ ایف I R ءَ پد 19 ینگ ڈاکٹرز ءُ پیرامیڈک اسٹاف بندی جاہ ءَ دیم دئیگ بوتگ انت۔ ریکوڈک ءِ چیریں کولبند ءِ ہلاف ءَ کوئٹہ وکیلانی آمید گسی کاروائیانی بائیکاٹ۔ کوئٹہ بار کونسل ءِ گوشتگ انت کہ ریکوڈک ءِ چیریں کولبند آمید گس ءَ چیلنج کنگ بیت۔ بلوچستان ءِ سروزیر بگوشیت کہ ریکوڈک ءِ چیریں کولبند کئیا کتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءِ پیسریگیں جج رانا شمیم ءِ ہلاف ءَ توہین آمید گس ءِ کاروائی بندات۔ آمید گس ءَ رانا شمیم ءِ سرا فرد جرم جنگ ءِ واستہ 7 جنوری ءِ تاریخ مقرر کتگ۔ چیف جسٹس اسلام آباد ہائی کورٹ ءَ جسٹس اطہر من اللہ ءَ پیسریگیں جج رانا شمیم ءِ ہلاف ءَ توہین آمید گس کیس گوش داشتگ۔ چیف جسٹس اسلام آباد ہائی کورٹ اطہر من اللہ ءَ گوشتگ کہ اے توہین عدالت ءِ کیس نہ، اسلام آباد ہائی کورٹ ءِ مقدمہ انت۔ گلگت بلتستان ءِ پیسریگیں چیف جسٹس رانا شمیم ءَ گوشتگ کہ بیان حلفی ریکارڈ کنگ ءِ وہد ءَ آ ایوک ءَ بوتگ۔ احوالکار ءَ چہ رانا شمیم ءَ جست کتگ کہ تو بیان حلفی نواز شریف ءِ دیما نشتگ ءُ جوڑ کتگ؟ ءُ رانا شمیم ءَ گوشتگ کہ اے جست تو ہماہاں بکن کہ اے گپ ءَ کنگ ءَ انت۔ پولیس ءَ نسلہ ٹاور ءِ منظوری دئیوکیں افسرانی ہلاف ءَ کیس درج۔ پولیس ءِ حکام ءِ ردا نسلہ ٹاور ءِ ذمہ وارانی ہلاف ءَ فیروز آباد تھانہ ءَ مقدمہ درج کنگ بوتگ۔ ایشی ءِ تہا سندھ بلڈنگ کنٹرول اتھارٹی ءِ افسر ءُ سندھ مسلم کوآپریٹو سوسائٹی ءِ ذمہ وارانی ہمراہی ءَ ادارہ ءِ اے دگہ افسراں ہم نامزد کنگ بوتگ انت۔ ہنگو ءِ دمگ گلشن کالونی ءَ یک لوگے ءِ گیس پر بوگ ءِ سبب ءَ سے چکاں ہوار شش مردم بیران بوتگ۔ شپ ءَ ہیٹر روک کنگ ءِ سبب ءَ کوٹی گیس ءَ پر بوتگ، چریشی سبب ءَ آنی ساہ پر نہ بوتگ ءُ آ بیران بوتگ اَنت۔ ریسکیو بنشون ءِ ردا ہنگو ءِ دمگ گلشن کالونی ءِ نادر نامیں مردے لوگ ءَ ویل پیش اتکگ۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ کرونا وائرس ءِ سبب ءَ سئے دگہ کرونا ءِ نادراہ بیران۔ ملک ءَ کرونا وائرس ءِ سبب ءَ بیران بوتگیں مردمانی کچ 28911 ءَ سر بوتگ۔ چرے وبا ءَ تنیگت ءَ 12,94,301 مردم اثرمند بوتگ اَنت۔